کلمات سارے نبی امام الانبیاء آمنہ دلال محمد رسول اللہ ابو جا صلی اللہ اچھی وعدنا ابو صلی اللہ علیہ وآلہ وسلم رحمت والے نبی آپ زمزم دے کنویں دے جو پانی دا پیالہ بھروائے نے بھروا کے اللہ دے نبی نوش فرماون لگے تے نبی علیہ السلام دے صحابہ رحمت والے نبی دے یار نبی دے دیوانے پروانے مستانے سارے نبی دے قریب آگے لگو نبی سونا نبی دی جماعت سونی رحمت والے نبی امام الانبیاء آمنہ دلال چاہے میرے نبی دی محفل رحمت والے نبی دی کچہری لگی ہوئی ہے دنیا دا اسلام محمد دی محفل تو قربان کا چھوڑا رحمت والے نبی امام الانبیاء آمنہ دلال چاہے میرے نبی دی یار سارے جمع دیگنا جو رحمت والے نبی دا بچہ ہویا استعمال کرے سو رحمت والے نبی دا جھوٹا مبارک استعمال کرے سو لیکن جب میرے نبی آمنہ دلال نے جرا پانی مبارک بچے دوبارہ آب زمزم دے کنویں دے اندر سٹوا دیتے سارے نبی دے یار عرض کریں گے سیاں پانی دوبارہ آب زمزم دے کنویں دے اندر سٹوا دیتے اسا کہیں واسطے جمعت آسے جو بڑا بچہ ہویا استعمال کرے سو تیرے میرے نبی آمنہ دلال فرمندن اج میں محمد کو بعد دے اندر آن والی امت یاد آ گئی ہے تسا روزانہ میں محمد کا بچہ ہویا استعمال کرے دے فرمایا میں نبی کا بچہ ہویا کھانا بھی استعمال کریں دو پانی بھی استعمال کریں دو میں نبی دنال بیٹھ استعمال کریں دے آج بعد دے اندر آن والی امت میں محمد کریم کو یاد آ گئی ہے یہ واسطے میں پانی آب زمزم دے کنویں دے اندر سب کریں گی آب زمزم قیامت تک راسے فرمایا آخری میں محمد ہونتی فرمایا آب زمزم دے پیسے اوے سمن سے آب زمزم دے پینا بیٹھا تے بچے محمد کا بچہ ہو گیا بھی استعمال کرے نا بیٹا اللہ اکبر کبیرہ اللہ نے جرات کو کلمۃ النبی عطا فرمائے جو قرآن دے وما ارسلناک الا رحمتا للعالمین رحمت والے نبی امام الانبیاء جب صدقے تو میں اللہ کی دھرتی دل پہ زندہ ہے جب صدقے اللہ نے تیرا میرا شکل تبدیل فرمایا جب صدقے اللہ نے رحمتہ کے برکت اللہ نے دنیا بنا جب میں گناہ کریں گے زمین ابھی اللہ اجازت دینے کو نگل چھوڑا سمندر دن اللہ سبھی لگام کھلی کرنے کو تباہ کے برباد کر دوا اللہ فرمے دے رکھونیوں میں گنے دے گناہ رندنا پر مجھے محمد مدر کریم دا گنبر خضرائی دھرتی دوتے موجود ہے اللہ سونے نبی دے صدقے رحمتہ دے برکتہ نازل فرما دینا اللہ نے جرات کو تمہیں کو نبی عطا فرمائے فرمایا رحمتہ دا مرکز رحمتہ نا محور اللہ کو رحمت والا نبی بنا کے دنیا دوتے بھیج اللہ اکبر کبیرہ آمد سواب رگال مختصر کرا اللہ نے جلتے گلتے میں کو نبی عطا فرمائے کتنا رحمت ہے قرآن کے بیان کا کریں دے وما ارسلناک الا رحمتا للعالمین ایک روار پر میرے نبی آمنہ دلال دے گھر کے اندر مہمان آوندنا رحمت والے نبی فرمین عائشہ جی آمنہ دلال گھر کے اندر
مہمان آ کر مہمان واسطے روٹی کا انتظام کرو مہمان واسطے کھانے کا انتظام کرو ام المؤمنین عائشہ صدیقہ مومنہ سالن کا انتظام کرے دن اٹا کو دے دینا اٹا کو ام المؤمنین تندور تو چاوے دینا رحمت والے نبی چل جا کو نبی سونا نبی کا چلنا سونا نبی کا اٹھنا سونا نبی کا بول سونا نبی کی گفتار سونی نبی کی بات سونی کہتے میرے نبی آمنے بنا تندور تو تشریف گھرے دینا شریف عائشہ میں محمد کریم نہ دل جانے میں تیرے نال میں تیرے روٹی لگا دینا سیا میں روٹی لگا تے کلی کا بیا عمر میں دے دو کے گہرا گہرا مطلب نبی نے بیڑا بڑا تے روٹی لا دیتی ہے ایمان والے ساری روٹیاں پک دینا جو ہی روٹی بگڑ نبی دا ہاتھ مبارک لگے فرمایا چھم چھم پانی گلا نکلنا روٹی پکڑ کے اندر دے رحمت والا نبی امام الانبیاء آمنہ اللہ فرمانے عائشہ روٹی کیوں نہیں پک رہی سیا اللہ کا قرآن جو وما ارسلناک الا رحمۃ للعالمین اللہ اکبر کبیرہ آمد النبی دی رحمت رسوا اللہ نے ذرا طاقت کو نبی عطا فرمائے ایک روایت رحمت والے نبی امام الانبیاء آمد اللہ تمہارے میرے نبی مسجد نبوی کے اندر جلوہ افروز اللہ اکبر کبیرہ فرمایا مدینے دی وسطی مدینے دا شہر اما اپنے بچے کو آگے بلا پترے کر بکریاں گنون چراغا دے اندر بکریاں چراغا فرمایا چھوٹا جا بچہ جگہ دا اللہ سے بکریاں مدینے دے گھروں کو چلے گیا کو مدینہ بھی سونا تو مدینے دے گلیاں بھی سونیا مدینے دے بازار بھی سونے اللہ دنیا دیتی ہے فرمایا دنیا بے حیائی تے خرچ نہ ہوئے دنیا بولیا میں تو فحاشی تے خرچ نہ ہوئے اللہ دنیا دیتی ہے وہ مکہ بھی دیکھ تے مدینہ بھی دیکھ رب رحم کا نازل فرما رہے سے میں اپنی گال ڈوبے کے اندر مقام اللہ اکبر کبیرہ فرمایا رحمت والے نبی دا غلام بکرا گل مدینے دے گلے چو چل دا مسجد نبوی دے سامنے اندر رحمت والے نبی امام الانبیاء آمنہ اللہ دی زیارت کرنا چہرے مبارک دے دا بکرا گلا رحمت والے نبی دی مجلس کے اندر آئے ساری دیوار نبی دی مجلس نبی دی محفل نبی دی کچہری دے اندر یا شام دا ٹائم دے بکرا دے گھر کے اندر ویندے اما برتن چندی کھیر کے دودھ بوندی نہیں نکلنا اما کو پتہ لگے مسلمان دے نبی دی خدمت کے اندر بیٹھا رہ گئے اما نے لگ کر جاتی ہے تلہا وغیرہ پتر کو مارا شروع کی دے فرمایا چل دیا گھر کے اندر پہنچیا رات کسے کو گرنگا صبح کا ٹائم تھی دے والے رحمت والے نبی دی مجلس کے اندر آئے نبی دی زلف دی زیارت جو کتے سی نبی دی چہرے دی زیارت جو کتے سی ایمان گھنے اللہ اکبر کبیرہ شام دا ٹائم تھی دے رحمت والے نبی فرمدن انس پتر رسا آج ساری دیوار پریشان رہ گئی انس اپنا کرتا کو کپڑا لہا کرے گئے سلا کل وکر اللہ فوٹے بدلے کے اندر بیٹھا رہ گیا اما نے مارے سنگ فرمدن انس پتر بکرا دھنا فرمایا بکرا گھر گیا رحمت والے نبی فرمدن ہاتھ پرل میرا کم ہے تو کھیر جنیرہ وہاں دونا میرے رب کریم دا کم ہے فرمایا گھر کے اندر میں دے اما دی پتر اگر تو کل ہی چراغا کے اندر بنے ہا تب میں جو کو نہ مارا اب اما اے چراغا دی برکت بھی بچ محمد مدنی کریم دے ہتھا مبارک دی برکت ہے میرے بھائیوں میرے بزرگوں اللہ نے طاقت میں کو نبی کا امتی بنائے نبی کا کلمہ پڑھی
کلمے دی لاج رکھ نبی دی سنت اپنا اٹھنا باہنا چلنا پھرنا خوشی غمی نبی نال پیار رکھ نبی دی سنت نال پیار رکھ اللہ دی قسم ہے نبی دی سنت خوشبو ہے جڑا نبی دا پیار تے نبی دی سنت کو قبر دے اندر دیکھتے ہوئے اللہ انہاں دے قبر کو جنت دا باغ بنا دے دعا ہے اللہ تبارک و تعالی کو عمل دی توفیق عطا فرمائے وما علینا الا البلاغ سنتا فرمائے